ڈی I Khan ءَ دوماندہ پل ءِ نزیک ءَ چہ نجی کمپنی ءِ 11 ملازمین آوار جنگ بیتگاں۔ سی ٹی ڈی ءِ ردا سئے گاڑی نجی کمپنی ءِ ملازمین اسلام آباد ءَ چہ کوئٹہ ءَ روگ ءَ بیتگاں کہ ہما دمان ءَ دوماندہ پل ءِ نزیک ءَ آوار جنگ بیتگاں۔ ملزمان ءِ پشت پدی کنان ءَ سئے ملازمین بازیاب کنگ بیتگ، جبکہ اے دگہ آوار جتگین ءَ ہوار ملزمان ءِ شوہاز برجاہ ایں۔ بلوچستان ہائی کورٹ ءِ چیف جسٹس محمد اعجاز سواتی مروچی ریٹائر بیگ ءَ۔ جسٹس اعجاز سواتی 20 مئی ءَ ہائی کورٹ ءِ چیف جسٹس ءِ حیثیت ءَ چہ سوگند وارتا۔ جسٹس اعجاز سواتی ایوکا 17 روچ ءِ واستہ چیف جسٹس ءِ۔ بلوچستان ہائی کورٹ ءِ راجدپتر ءَ درستاں چہ کم وہد ءِ واستہ اے چیف جسٹس بوتا۔ صوبہ بلوچستان ءَ عید الاضحی روچ ءَ ہیٹ ویو پیش گوئی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا عید الاضحی روچ ءَ بلوچستان ءِ گیشتریں دمگاں درجہ حرارت گیش بوگ ءِ گمان ایں۔ محکمہ موسمیات ءِ ردا گیش بیوکیں درجہ حرارت چاگی ءَ ریک ءِ طوفان ءُ سیاہیں گوات ءِ بیت کنت، جبکہ مروچی ءَ بگر ہفتہ ءِ بیگاہ داں جیونی، گوادر، پسنی، اورماڑہ ءَ تیز زری گوات کشگ ءِ گمان ایں۔ مزن وزیر شہباز شریف ءَ جنگ بندی ءِ واستہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءِ کرد ساڑتگ۔ امریکی سفارت خانہ ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتہ، پہلگام ویل بھارت ءِ فالس فلیگ آپریشن بوتگ، پاکستان ءِ کشیدہ جاور حال ہم باز تحمل ءِ مظاہرہ کتا۔ امریکی صدر ٹرمپ جنگ ءِ ہلاپ ءَ، پاک بھارت کش ءُ چیل ءِ کمی، جنگ بندی ءِ واستہ دوست ملکانی ہم شکر گزار ایں۔ پاکستانی ڈل ءِ سروک بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پاکستان ءُ بھارت ءَ ناشرکاری ءِ ویل ءِ پٹ ءُ پول ءِ واستہ ہمگرنچی فورم بیگ لوٹی۔ پاک بھارت جنگ بندی نازک جنگ بندی ءِ، انچیں فورم بہ باں کہ دوئیں ملک وتی وتی مقدمہ ءَ پیش کت بہ کناں۔ پہلگام ویل ءَ پد بھارت ءَ پاکستانی دمگ ءَ یک نیمگے غیر قانونی ارش کتگ۔ پاک بھارت جنگ بندی ءِ واستہ میان استمانی برادری ءِ کردار قابل تعریف ایں۔ پائیدار امن ایوکا سفارتی ءُ مذاکرات ءَ چہ ہی ممکن ایں۔ ایم کیو ایم پاکستان ءِ ڈل ءَ پاکستانی مزن وزیر شہباز شریف ءَ گوں گند ءُ نند کتا ءُ گند ءُ نند ءَ ملک ءِ جاور حال، نوکیں سال ءِ بجٹ ءِ سرا تفصیلی گپ کنگ بوتگ۔ ربالکار ایم کیو ایم ءِ ردا ایم کیو ایم ءِ ڈل ءَ ترقیاتی پیکج ءَ کراچی ءِ واستہ 25 ءُ حیدرآباد ءِ واستہ 10 ارب کلدار مختص کنگ ءِ لوٹ کتگ۔ ایشی ءَ ابید ایم کیو ایم ءَ تنخواہ دار طبقہ ءَ چہ ٹیکس بوجھ کم کنگ ءِ لوٹ ہم کتگ۔ گوشتگ کم ءَ چہ کم سالانہ انکم ٹیکس ءِ سلیب 6 لکھ ءَ چہ 15 لکھ کنگ بہ بیت۔ کراچی ءِ دمگ لیاقت آباد الکرم اسکوائر ءِ سرا ہوٹل ءِ سرا تیرگواری بوتگ، چریشی ءِ آسرا چار مردم ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا دو موٹر سائیکل ءِ سرا سوار چار ارشکاراں تیرگواری کتگ، ٹپی مردم نجی اسپتال ءَ سر کنگ بیتگاں۔